ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامى بۈگۈنچە سىلەرگە 2023-يىل 9-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە سۆزلەيدىغىنىمىز بىر تېما. بىر ماۋزۇ، سىلەرگە تونۇش ماۋزۇ. نېمە دەيمىز، ۋەتەندىشىم، بۇنى؟ ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلىدۇ. شەرق تەرەپتىن بازا ئىزدەمدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەندىشىم. ئېسىڭىزدە بار، سۆزلەپ كەلدۇق. بۇ يىل 3-ئاينىڭ 20-كۈنى رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلغاندا، موسكۋادا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنى تەكلىپ قىلدى، ۋەتەنداش. شۇ ۋاقتىدا بولۇپ ئۆتكەن سۆزلەرنىڭ ھەممىسى، بولۇپ ئۆتكەن جەرياندىكى ھەرىكەتلەرنىڭ ھەممىسى سىلەرگە سۆزلەپ بولدۇق. ئەمدى شۇنىڭغا مۇناسىۋەتلىك، شۇنىڭغا جاۋابەن ئەمدى ئالدىمىزدا 10-ئايدا روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلىدۇ. ئۇنىڭ مەسلىھەتچىسى ۋە كرېمل سارىيىنىڭ باياناتچىسى پېسكوف، مەسلىھەتچىسى ئۇشاكوف 9-ئاينىڭ 1-كۈنى تاسسدىن تارقاتقان خەۋەر ۋە رېيتېرس ئاگېنتلىقىنىڭ تارقاتقان خەۋەردە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنداق دېدى: «مەن يېقىن ئارىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشىمەن» دېدى، دېگەن خەۋەرنى تارقاتتى. ئەمدى ھازىر بۇ خەۋەر چوڭايدى. ئەمدى 10-چىسلا كېلدى، ۋاي. 10-ئايدا كېلىدىكەن. ھازىر رادىيودا بېرىلگەن، ئەركىن، نېمە، ئامېرىكا ئاۋازىنىڭ رادىيوسىدا بېرىلگەن سۆز بويىچە ئېيتقاندا نېمە دېيىلدى دېسە، ھازىر بۇ مۇخبىر سەل كۆپتۈرۈپرەك سۆزلىدىمۇ قانداق؟ مەسىلەن، ئەنلى خۇي دەيدۇ، يا بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا بەش دۆلەتنىڭ، دائىمىي بەش دۆلەتنىڭ ئىككىسى نۆۋەتتە ھازىر ھىندىستاندا يېڭى دېھلىدا ئېچىلىدىغان 20 دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىغا قاتناشماي، ئۆزلىرى بېيجىڭدا ياكى 10-ئايدا ئۇچرىشىدىغان بولدى. بۇنىڭ تەسىرىنى، بۇ يەردە ھېچقانداق تەسىر يوق، مۇخبىر ئەپەندى. ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل مۇخبىرى ئەپەندى، بۇ يەردە ھېچقانداق مەسىلە يوق. بۇ يەردە ئىككى سەۋەب بار. بىز تۈنۈگۈن تەھلىل قىلدۇق. رەئىس شى جىنپىڭ نېمە ئۈچۈن 20-يىغىنغا قاتنىشالمايدۇ دېگەن سۆزنى بىز تۈنۈگۈن تەھلىل قىلىپ، پىرېزىدېنت جو بايدېن يىغىنغا قاتنىشىدۇ. پىرېزىدېنت جو بايدېننىڭ بېسىم ئىشلىتىشىدىن قورقۇپ، رەئىس شى جىنپىڭ ھىندىستانغا 20 دۆلەت يىغىنىغا بارمايۋاتىدۇ دەپ بىز خۇلاسە چىقاردۇق، مۇخبىر ئەپەندى. ئەمدى سىز ۋلادىمىر پۇتىننى ئېيتىپسىزكى، بۇ ئەنلى خۇيدىكى بەش دۆلەت، بىخەتەرلىك كومىتېتىدىكى بەش دۆلەت. گەپ ئۇ نۇقتىدىن باشلىماڭ بۇ ئىشنى. ۋلادىمىر پۇتىن بۇ يىل 3-ئاينىڭ 17-كۈنى گاگا خەلقئارا سوت قولغا ئېلىش بۇيرۇقى چۈشۈرۈلگەن ئادەم. ھازىر ئۇنىڭ خەلقئارا ئوبرازى نېمە؟ ئامېرىكا ئاۋازىنىڭ رادىيوسى، خىتاي تىل پروگراممىسى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ خەلقئارا ئوبرازى نېمە؟ ھازىر ئالدى بىلەن ئۇكرائىنا ئۇرۇشىنى قويۇڭ، يەنە بىرنى، يەنە بىرنى قويۇپ تۇرۇڭ. روسىيە دېگەن ئىككىنچى دەرىجىلىك، دەرىجىدىن تاشقىرى دۆلەت ھېسابلىنىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن تاكى روسىيە پارچىلانغىچە. ھەتتا روسىيە پارچىلانغاندىن كېيىنمۇ دېموكراتىك دۆلەت سۈپىتىدە ساقلاپ كەلگەن ئوبراز، ساقلاپ كەلگەن ئورنى، ساقلاپ كەلگەن دۇنياۋى تەسىرىنى ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش بىلەن بىراقلا يوقاتتى. بۇ يەردە سىز ۋويس ئوف ئامېرىكىنىڭ خىتاي تىل پروگراممىسى مۇخبىرى بۇنىڭغا قايتا سۈپەت تىكلەپ، ئوبراز بېرىپ، بۇ ئىككى دۆلەت بىر يەرگە كەلدى. بىخەتەرلىك كومىتېتىنىڭ ئىككى ئەزاسى ئىدى. بۇ گەپلەر، بۇ جۈملە بۇ يەردە ئاقمايدۇ. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىنىڭ مۇخبىرى، گەپ بۇ يەردە ئاقمايدۇ. ھازىر بۇ ئىككى رەھبەر، مەيلى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن خەلقئارادا يېتىم قالدى، مەيلى رەئىس شى جىنپىڭ خەلقئارادا يېتىم قالدى. چەت دۆلەتلەرگە چىقالمايدىغان ھالغا كەلدى. بولۇپمۇ رەئىس شى جىنپىڭ جەنۇبىي ئافرىقا دۆلىتىدە يۈز بەرگەن ۋەقە تۈپەيلى، ئېنىڭ قوشۇپ قويسام، ئۇنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستانغا تۇيۇقسىز يېتىپ كېلىشى، جەنۇبىي ئافرىقىغا يېتىپ كېلىشى، ئاۋۋال بېيجىڭغا ئەمەس، ئۈرۈمچىگە، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا يېتىپ كېلىشى، مۇشۇ ۋەقەلەرنى قوشقاندا، رەئىس شى جىنپىڭ چەت ئەلگە زىيارەتكە چىقالمايدۇ. ئۇ 20 دۆلەت يىغىنىغىمۇ بارالمايدۇ. جاكارتاغا بېرىشى كېرەك ئىدى. شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ئۆزىنىڭ دوستى ئىدىغۇ. شۇ يىغىنغا بارالمىدىغۇ. لى چاڭ باردىغۇ ۋەزىر. ۋويس ئوف ئامېرىكىنىڭ مۇخبىرى، خىتاي تىل مۇخبىرى، يۆلەپ باقاي دەۋاتامسىز، يۆلىيەلمەيسىز ئەپەندى. بۇ ئىككى رەھبەر، ھەر ئىككىلىسى مۇستەبىت، بىرسى ئۇرۇش جىنايەتچىسى سۈپىتىدە خەلقئارا سوت قولغا ئېلىشنى بۇيرۇغان پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، بىرسى ھازىر ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قىرغىنچىلىقى تۈپەيلى ۋە يەنە باشقا سەۋەبلەر تۈپەيلى خەلقئارا بېسىمغا دۇچ كەلگەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ. بۇ ئىككى دۆلەت رەھبىرى خەلقئارا جەمئىيەتتە يېتىم قالغان ئادەم. شۇڭا بۇلار 20 دۆلەت يىغىنىغىمۇ قاتنىشالمايدۇ. شۇڭا بۇلار، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ باردى، مۇشۇ جەنۇبىي ئافرىقىغا بېرىشمۇ، چوقۇم بېرىشىم بىر خىل سىرلىق ھەرىكەت جۇمۇ، ۋەتەنداش. نېمىشقا دېسىڭىز، مەن كۈندە يادلاپ ئالغاندەك سىزگە سۆزلەۋاتىمەنغۇ. بۇ يىل 3-ئاينىڭ 29-كۈنى سابىق جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ ئەپەندى نېمە دېدى؟ رەئىس شى جىنپىڭنىڭ شاھمات تاختىسى، ئەلە شەرىڭنى. خەلقئارادا تۇتقان ئورنۇڭغا قارىماي تۇرۇپ، خەلقئارادا تۇتقان ئورنۇڭنى ئاساس قىلماي تۇرۇپ، سىياسەتتە، خەلقئارا سىياسەتتە شاھمات تاختىسىنى ئالدىڭغا قويۇۋالىمەن دېسەڭ، بۇ ئاكىيېۋچە روھنىڭ سىياسەت ساھەسىدىن، جۇڭگودا سىياسەت ساھەسىدىن تېخى يىراقلاپ كەتمىگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ، ئەپەندىلەر. نېمە دېدۇق؟ 3-ئاينىڭ 29-كۈنى بىزنى ۋەكىللەر ئۆمىكىنى موسكۋاغا، رەئىس شى جىنپىڭ ۋەكىللەر ئۆمىكىنى موسكۋاغا ئامېرىكا ئەۋەتتى دېدىغۇ. شۇڭا بۇ يەردە جەنۇبىي ئافرىقا سەپىرىدىن ئېيتقاندىمۇ سىرلىق تەرەپ بار بۇ يەردە. بۇنداق گەپ ئوتتۇرىغا چىقمىغان بولسىمۇ، سىرلىق تەرەپ بار، ۋەتەنداش. شۇڭا بىز بۇنى ئامېرىكا ئاۋازىنىڭ مۇخبىرى، خىتاي تىل مۇخبىرى چۈشەندۈرگەندەك چۈشەندۈرمەيمىز. ئىككى دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىنىڭ دائىمىي ھەيئەتلىرى ئىدى. بۇلار 20 دۆلەت يىغىنىغا قاتناشمىسا، دۇنياغا قانداق تەسىر بېرىدۇ بۇ؟ يوق، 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 يوق گەپ بۇ. بۇنداق گەپ باقمايدۇ. مەن دېدىمغۇ، خەلقئارادا يېتىم قالغان ئىككى دۆلەت رەھبىرى دېسەڭ، مانا بۇ بۈگۈنكى كۈندە بۇ تەسۋىرىي جۈملە بولىدۇ. ئەمدى ھازىر كېلىدىغان ئوچۇق گەپ نېمە ئىكەن دېسىڭىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە بىر، نېمە، بىر يول، بىر بەلباغ دېگەن خەلقئارا يىغىنغا قاتنىشىشقا كېلىدىكەن. بۇ يىغىن ھازىرغىچە ئىككى قېتىم چاقىرىلىپتۇ، ئىككىنچىسى مۇشۇ ئىكەن. رەڭدار، رەڭمۇرەڭ گۈللەر، بېيجىڭگە سېلىنغان گىلەملەر، پاتلىق گىلەملەر، پاتىسىز گىلەملەر، كۆزنى چاقنىتىپ تۇرىدىغان چىراغلار، بىر يول، بىر بەلباغ يىغىنى، رەئىس شى جىنپىڭ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، يەنە قايسى دۆلەتلەر كىردىنى ئۇقمايمىز، چۈنكى بۇنىڭ ئەزالىرى ۋە بۇ دوللارنى خەجلەۋاتقان ئوتتۇرا ئاسىيا، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى، غەربتە ھېچكىم يوق. لېكىن شۇنى بىلىۋېلىڭ، ئۆتكەن دېدۇققۇ، بىر يول، بىر بەلباغ، بۇ سىياسەت، بۇ ھەرىكەت ياكى بۇ تاشقى سىياسەت ياكى بۇ ئىچكى ئىقتىسادىي سىياسەت. ئەمەلىيەتتە ئامېرىكا دېدى، ئىقتىسادىي زوراۋانلىق قىلىۋاتىسەن دەپ مۇشۇنىڭغا قارىتىلدىغۇ. بۇ پەقەت قەيەر بىلەن چەكلىنىدۇ؟ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر، شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى دۆلەتلەر شۇلار بىلەن چەكلىنىدۇ. ياۋروپادا ئىتالىيە كىرگەن، ئىتالىيە يىلنىڭ ئاخىرىدا خالاس. يىل ئاخىرىدا بىر يول، بىر بەلباغ سىياسەت رامكىسىدىن ياكى ھەمكارلىق رامكىسىدىن چېكىنىپ چىقىدۇ ئىتالىيە. يەنى شەرقىي ياۋروپادا بۇنىڭغا ئارىلىشىپ قالغانلار ئاللىقاچان تۈگەشتى. بىرگە 16نى قوشقان دۆلەتلەر ھەمكارلىقى، بىرگە 14نى قوشقان دۆلەتلەر ھەمكارلىقى دېگەن شەرقىي ياۋروپا تامام تۈگىدى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ شۇڭا بۈگۈن بۇ بىر يول، بىر بەلباغ يىغىنىنى ئېچىشنىڭ ئەھمىيىتى نېمە، ئاچماسلىقنىڭ ئەھمىيىتى نېمە؟ مەن ئارىلىقتا سىلەرگە شۇنداق كۆرسەتتىم، بۈگۈن ھەم شۇنداق. ئېچىشنىڭ ئەھمىيىتى، ئېرىشمەكچى بولغان نەرسەڭ نېمە؟ ھازىر بۇزۇلدى. سرى لانكا كەتتى. ئىتالىيە يىلنىڭ ئاخىرىدا كېتىدۇ. شەرقىي ياۋروپا كەتتى. پەقەت ئوتتۇرا ئاسىيا بىلەن شەرقىي جەنۇبىي ئاسىيا شۇ ھەل ئېشىپ قالدى. ئۇ دوللارنى خەجلەشكە. ئەمدىلىكتە بۇنىڭ داۋامى قانچىلىك بولىدۇ؟ بولىدۇ. گەپ بۇ يەردە ئەمەس. گەپ بۇ بىر يول، بىر بەلباغ يىغىنى ۋە بۇنىڭ قاتنىشىش ئۈچۈن ئەمەس، ۋلادىمىر پۇتىننىڭ بۇ يەرگە كېلىشىدە، يەنى نۇرغۇن غەرەزلەر بولۇشى مۇمكىن. ئەمدى يەنە بىر كۆرسەتكەندە، كۆرسىتىشى نېمە دېسەڭلار، ئۇكرائىنا ئۇرۇشى جىددىيلىشىۋاتقاندا بىر نەرسە سوراپ، بېيجىڭدا شۇنى ئالماقچى بولۇپ كېلىۋاتىدۇ، شۇنىڭغا ئېرىشەلەمدۇ؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئېرىشەلمەمدۇ؟ بۇ ئىككىنچى گەپ. ھازىر ماقۇل، سەن نېمە ئىش بىلەن بېيجىڭ كېلىشىڭدىن قەتئىينەزەر، 10-ئايدا سەن كېلىدىكەنسەن. ھازىر 9-ئايدا سۆزلەپ باقتۇق. 9-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۇكرائىناغا چۈشتى، 1 مىليارد دوللار بېرىدىغانلىقىنى ياردەمگە قىش پەسىللىك ئېلان قىلدى. شۇنىڭدىن قارىغاندا، ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدىكى ئۆزگىرىش قانچىلىك بولدى بۇنىڭدىن كېيىن؟ ئۇنداقتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭدا ئۇكرائىنا ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك جۇڭگو بىلەن يەنە نېمىلەرنى دېيىشى مۇمكىن؟ مۇمكىن ئەمەس. تۈنۈگۈن دېدۇققۇ، ۋەتەندىشىم. ھازىر شى جىنپىڭ ۋە باشقىلارغا سېلىشتۇرغاندا سىياسەتتە ناھايىتى كەسكىن ئادەم دېسە، چاۋشيەننىڭ كىم جوڭ ئىن. تۈنۈگۈن ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن ۋاشىنگتوننى يىغىۋال. ئەگەر سەن روسىيەگە ھەربىي قورال-ياراغ ياردەم بېرىدىغان بولساڭ، خەلقئارا جەمئىيەتتىكى ئورنۇڭنى تۆلەيدىغان تالاپەتنى، بۇنى ئويلاپ قوي، دېدىغۇ. شۇنى چاۋشيەنگە دەۋاتامدۇ؟ بۇ يەردە گەپ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن بۇ گەپنى بېيجىڭغا قارىتىپ دەۋاتامدۇ؟ خۇدا بىلىدۇ، ۋەتەنداش. نېمىشقا ھازىر ۋلادىمىر پۇتىن كېلىدىكەنغۇ بېيجىڭگە زىيارەتكە؟ مانا مۇشۇ گەپلەر، ۋەتەندىشىم. ئەمدى بىز نېمە دەيمىز؟ مەن يەردە گەپ يۇقىرىدا بىر خۇلاسىنى چىقىرىپ قويغانتۇق. پەن-تېخنىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى مايك گالاگېر پەن-تېخنىكا توغرىسىدا نېمە دېدى؟ ھازىر ئەمدى ما ماۋزۇنى بىر ئاڭلىۋېتىڭلار. بۇ ماۋزۇ قىسقىچە، ماۋزۇنىڭ ئۆزىنى ئاڭلايسىلەر، نېمە دەيدۇ دەڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا بىر نەچچە تۈرلۈك چەكلەش بۇيرۇقى ئېلان قىلغاندىن كېيىن، بېيجىڭ بۇ بۇيرۇق چۈشۈرۈپ، جۇڭگو ھۆكۈمەت ئەمەلدارلىرىنىڭ ئايفوننى ئىشلىتىشىنى چەكلىدى. يەنى ئەپل ئالما شىركىتىنىڭ ئايفوننى ئىشلىتىشىنى چەكلىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. ئەمدى بۇ قىزىق گەپتە بۇ. ھازىر ئەمدى ئامېرىكا خۇاشىننى، خۇاۋېينى، جۇڭشىننى جازالايدۇ. مەيلى سىياسەتكە ئايلانسۇن، ئايلانمىسۇن، پەۋقۇلئاددە كومىتېت رەئىسى گالاگېر توختات تېخنىكىنى دېدى. بۇ ئېھتىماللىق ئىچىدە تۇرسىمۇ، خۇدا چەكلىشى كېرەك. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى چەكلىدى ياكى ئاۋۋال چەكلىدى، بۇنىڭدىن كېيىن چەكلىشى كېرەك. شۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر جۇڭگو ئايفوننى بايقۇت قىلىش دېگەندەك، مەسىلەن، ھازىر ئىدارە، جەمئىيەت، مەركىزىي ھۆكۈمەتلەر قاتارىدا ھەر بىر ئەمەلدار يېنىدىكى ئامېرىكا ئەپل ئايفوننى ئىشلەتمەي ئۆيۈڭدە قوي. ھەتتا بۇنىڭغا مۇناسىۋەتلىك ئۈسكۈنىلەر، چارج قىلىش، توك قاچىلاش، ئۇ بۇ دېگەن نەرسىلەرنىمۇ ئىشخانىغا ئېلىپ كىرمەيسەن دەپ بۇيرۇق چۈشۈرۈپتۇ. مانداق ئىش بولىدۇ. ئەگەر بىر ئادەم ياكى بىر مىللەت ياكى بىر دۆلەت ئۆچ ئېلىشقا قۇربى قۇدرىتى يەتمىگەندە، ئۇ چاكىنىلىشىشقا قاراپ يۈز ئالىدۇ ۋەتەندە. باشقا قىلمايدۇ. ئىقتىدار يوق، قۇدرەت يوق، چاكىنا گەپلەر، چاكىنا ھەرىكەتلەر بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ. ئۆچ ئېلىش تۇيغۇسى شۇ يەرگە ئېلىپ كېلىدۇ بۇلار. سەن مەسىلەن ئايفوننى چەكلىدىڭ، ئۆزۈڭ ئاچقان، ئۆزۈڭ بەرگەن بازار، ئۆزۈڭ تەكلىپ قىلغان ئەپلنى جۇڭگوغا كىرىشىگە. بۈگۈن سەن ئۇنى بايقۇت قىلدىڭ دېگەن گەپ ئەمەلىيەتتە بۇ ئامېرىكىنىلا ئەمەس، ئۆزۈڭنىڭ بازىرىنى ئۆزۈڭ بايقۇت قىلىۋاتقان بولىسەن. كىچىككىنە بىر ئىشلار، بىر دۆلەت مۇشۇنچىلىك ئىش بىلەنمۇ ئوتتۇرىغا چىقىپ، ئايفوننى بايقۇت قىلىمەن، ئۇ قىلىمەن، بۇ قىلىمەن دەيدىغان ئىش بىلەن ۋەتەنداش. ئۇ بىر ئادەتتىكى شىركەتنىڭ ئىشى، ھۆكۈمەت بىلەن نېمە ئالاقىسى بار بۇ ئىشنىڭ؟ چۈنكى جۇڭگودا ھەر قانداق شىركەت ھۆكۈمەتكە باغلانغاندا، ئامېرىكىدا بۇنداق گەپ يوق. ئامېرىكىدا قۇرۇلغان شىركەتلەر ئۆز ئالدىغا مۇستەقىل پائالىيەت قىلىدىغان شىركەتلەر. ئاڭلايدۇ، ئەلۋەتتە، ئۇ ۋەتەنپەرۋەرلىك نۇقتىسىدا بىر ئامېرىكىنىڭ گراژدانى سۈپىتىدە سىياسەتكە ئانچە-مۇنچە ئارىلىشىدۇ، كىرىدۇ. يەنى كىرمەيدۇ دېگىلى بولمامدۇ، لېكىن ئۇنى ھۆكۈمەت كونتروللۇقىغا ئېلىۋالغان ئەمەس ئامېرىكىنىڭ شىركەتلىرى. سەن بۈگۈن بۇنى چەكلەيمەن دېسەڭ، بىر چىدىماسلىق دەيمىز بۇنى، دەيمەن. جۇڭگولۇق ئەپەندى.